أعوذ بالله من الشيطان الرجيم. وإن فريقا وإن منهم لفريقا يلوون ألسنتهم بالكتاب لتحسبوه من الكتاب وما هو من الكتاب. دو ربي سبحانه وتعالى واو يهودا خنا راتبچو جرا دو آيات خنتيس وان جوات خنا خيست. وإن منهم إسان الراني جراج جماعة يهودا خنا الراني جراج لفريقا مرنتكو جراج دبا مرنتكو جراج جماعة يهودا خنا الرا يلوون ألسنتهم خان قراتي ساني دبسن خ الرب ساني دبسن جچون الرب اكن دبسه تا اودون تين خ قراتي ساني دبسن من بالكتاب كتاب الرا ويت كتاب قران جچو خ قراتي ساني دبسن ور خنا جراج وغما قرانو وغما قرانو ور قراتي دبسو جراج مالف ايغوا قران كتاب الرايچ كتاب الرايچ كتاب خنا يو سرت دبسن كتاب نيسان دا اوكي سان راخاس سنيف ويتقران نما برا غوني في دغيسن جچودا يلوون السنتهم اي قراءتهم قراتي ساني ني دبسن بالكتاب كتاب الراقو قران مالف دبسن لتحسبوه من الكتاب اك كتاب الرا هي يادنيف لتحسبوه اك يادف من الكتاب كتاب الرا جتي اك يادف ورغرتي اكر دبسو جراج لفظي لفظي دبسن جي دبا لفظي كتاب الرجل تسن دبسني قرا ومني ورا كنات ورا شاطر كنات لا اكن دبسن كتاب ربي خلاص جلسني اكن قراني جي ات كتاب الراجتي يا دواني سان دبتنتون واني سان هاساونتو كتاب الراجتي يا دا وما هو من الكتاب وانسون كتاب الراهمتي كتاب الراهمتي جچو مساني تمله وانسون كتاب الراهمتي جچو جرى ربي سبحانه وتعالى هم جرى دبا وانسون كتاب الراهمتي جي اكن كتاب الراهم امو كتاب سوق قران قراتي ساني خي دبسني كتاب سفكيسن جچو دبا كتاب سفكيسن امو انسو وا كتاب الراهمتي جي دبا أكسمتي ويقولون نجان على الله رب الرت الكذب خجب جان ربنا كنجي ربنا كزدي جان رب الرت خجب جان وهم يعلمون أصو خجبا بخني أصو خجبا بخني رب الرت وان خجبا راتي حاسواني يجدوا بجر خندبا والعياذ بالله جركنات إيه خاناتي يودو بيخلي أكرا كتاب يجيرا خاناتي جدوا ما كان لبشر دوا وانتان جدوا المنا ما تي في جدوا المنا ما تيفون تانيجي أيوتيها الله الكتاب كالرب سبحانه وتعالى كتاب إساف كنو والحكم دوبا غرتي ملي حديث غرتي حساب كنه ايه نما سنف نمو فدي واتاتو مناماته خربين كتاب حساب كن والحكم حكمان جچون بك غريتي قران بك غريتي حديث فسرمتي حكمه يچون كن حديث خربين حساب كنه والنبوة خنبي ما ربنا ملي حساب كنه دوبا نما خناف انتاني جي انتاني ما نريد مالتون تينيف ثم يقول للناس المنا ماتي جيتون انتاني في جي دوبا إيغانا المنا ماتي جيتون إيغا ربي كتاب حساب كنه Hadiisa isa barsiisee, quraana isa barsiisee, waan akkanaa tan hundaa'u isa barsiisee, ilma namaatiin jechuun waa isaaniif hin taane jedhuba. Hin taane. Hin taanee je. Ilma namaatiin maal jechuun? Jechuun ilma namaatiin kuunu cibaadan lii. Gabrootan kiyya tahaa jechuun isaaf hin taane, hin barbaadamu. Rabbiin difaaca godhu jira ambiyoota isaa hundarraa. Ambiyoota isaa warra Ciisaa faa gabbaru, warra gartee Uzeyri faa gabbaru. Yahudaan Uzeyr ibnullahi, Uzeyr ilma Rabbiiti jette. Yahudaan gartee kana jetti jechuun Nasaaraan gartee Masiih ibnullahi, Iisaan ilma Rabbiiti jette. Rabbumaa warra jee gabbaruu jira. Du'a san Rabbiin Nabiyyallaa Ciisaa fi ambiyoota biraa akka gartee biraa irraa difaaca godhu jira. Warri isaan gabbartan. Duba ambiyuma fadhee ilma namaa ta'e kan ammoo fadhee hundaa'u kan Rabbiin kitaaba isaaf kennee, hadiisa isaa kennee, ambiyummaa isaa kennee, eegasii ilma namaatiin jechuun isarraan barbaadamu, isarraan eegamu jedhe. Kuunu cibaadallii, gabrootan kiyya ta'a, min duunillaahi, Rabbii gaditti jechuun irraa hin eegamu. Walaakin ammoo waan irraa eegamu kuunu rabbaaniyyiin ta'a. Rabbaaniyyiin warra Rabbii gabbaru tahaadhaa jechuutu irraa eegamaa jedhe. Ambiyuma fedhe haa ta'u. Kuunu rabbaaniyyiin, warra gartee Rabbii subhaanahu wa ta'ala gabbaru, akkaan Rabbi gabbaru tahaa jechuutu irraa eegama malee, ilma namaatiin kitaaba kennamuuf jecha, hadiisa barachuudhaaf jecha, aboo gabrootan kiyya taha hin jedhu jedhuba. Rabbaaniyyiin warra Rabbi gabbaru taha. Bimaa kuntum, waan taataniif. Maal taata? Bimaa kuntum tucallimuuna alkitaaba, waan kitaaba barattaniifi barattanii, wabimaa kuntum tadrusuun, waan kitaaba kana barsiiftaniif, kitaaba kana barattanii barsiiftaniif. Duba gartee ambiyaa Rabbii taha, warra Rabbii akkaan gabbaru taha ja'an malee, Rabbi gartee gabroota kiyya taha jechuun isarraa hin eegamu jeen jechuudha. Maa yanbaghi li ahad, hin barbaadamu nam tokkoof illee ilma namaatirraa. Rabbiin subhaanahu wa ta'ala kitaaba isarra buusee, hadiisa isaaf kennee, akkasumatti ammaas ambiyaa godhuudhaan isa filatee, ilma namaati gabroota kiyya taha jechuun isarraa hin barbaadamu. Hin eegamu isarraa. Waan isarraa eegamu maali jechuun ambiyaa akkanaa kanarraa ilma namaatiin jechuun warra gartee Rabbi akkaan gabbaru ta'a. Kitaaba Rabbii kana barattanii waan barsiiftanii, waan Rabbii subhaanahu wa ta'ala duba gartee Rabbii subhaanahu wa ta'ala isin barsiise kana waan barattanii barsiiftan jechuu kanaatu isaanirraa eegama malee, du'a gabroottan kiyya ta'a jechuun isaanirraa eegamu. Kana jechuu duba. Duba gartee kanaa jee duba. Duba gartee walaa ya'murukum, ammallee isin ajaju, isin hin ajaju. Walaa ya'murukum, isin hin ajaju. Maalitti? Maalitti isin hin ajaju? Ambiyaan kun abadan isin hin ajaju. Maalitti? An tattakhidhu almalaa'ikata, malaayikaa godhadhaa jechuutti isin hin ajaju. Malaayikaa godhadhaa jechuutti isin hin ajaju. Wannabiyyiina, nabiyyoota godhadhaa jechuutti isin hin ajaju. Eeysumaa fiddan dubbii kanaa tan? Ambiyallee godhadhaa jechuutti isin hin ajaju. Namni kitaaba harkatee, ambiyummaa hadiisa harkate kun isin hin ajaju. Malaayikaa godhadha, ambiyoota godhadha, arbaaba Rabbi godhadha jechuutti isin ajaju jechuudha. Gabbaramaa jechuu ka gabbartan godhadhaa isin jechuutti isin ajaju. Kun maali? Kufriidha. Kufriidha. Malaayikaa gabbara, nabiyyoota gabbaraa jechuun kufriidha. Eega akkas taate, ayaamurukum bil kufr, kufrummatti isin ajajaatu? Ambiyummaan Rabbii kitaaba samirraa kanneefi kufrummatti isin ajajaahii? Hin ajaju jechuu dubbiin keessisa. Ba'ada id antum muslimuun, eega Islaama taatanii, waan biraa gabbaruudhaan, ambiyaa gabbaruudhaan, takkaa'u malaayikaa gabbaruudhaan kufrummatti isin ajajaahii? Abadan hin ajaju jedhu. Shirkiidha gaawwanni. Duba gartee sanirraa Rabbiin subhaanahu wa ta'ala آية براتي وما أرسلنا من قبلك من رسول إلا نوحي إليه أنه لا إله إلا أنا فاعبدون. أنبيوم إرجن إرجم ما هندهو ويت إرجنو دو غرتي إرجنو مالين تاني غرسا بيسو غنو مالين تاني أنبيا هند ما غرسا بيسو غنو أنبيا هند آدم الرا إله نبي نبي الله محمد ما الغرسا بيسو أنه لا إله إلا أنا فاعبدون. هل أنقبر ما نجر ربي توك كمل أنا مرة وأمبر أنقبرين آيته كل إنسان لا إله إلا أنا إرجم. آية برات ولقد بعثنا في كل أمة رسولا أن اعبدوا الله واجتنبوا الطاغوت. أنبياهم دغرتي أمتهم تتويرجم ربي جبر أبوها ربي جدي جبر مرة فقط آية ما نرجم. إيه دوبا غرتي خراجي دوبا دوبا غرتي أنبيانكم إيه ربي أججي. إيه دوبا غرتي إيه إسن إسلام تاتم كفر أمتي سن أججي أبدا إسن أججي وجي دوبا. وإذا أخذ الله ميثاق النبيين ميدو ويتغرتي ربي سبحانه وتعالى فودي يجو بالما غرتي فودي نبيوتر أنبيوتر ويت بالما فودي ربي أنبيوتر هنداو بالما رافودي بالما الرافودو اللي نهيم يدو آيات هنتي ويتغرتي ربي بالما فودي أنبيوتر لما آتيتكم من كتابي ويتاني سنيف كن كتاب الرا قرآن بان سنين ربوسي كتاب وقرآن سني خن وحكمة حديثة ويتاني سني خن سن برسيسي. ثم جاءكم رسول أنبياء رابر أنبياء ممكن يجوا كان يرجع كل إنسان إيجاسي سنتلف وصوي كتابك أبدا حديثك أبدا إيجاسي سنتلف وضوي سنلبوته سننجرتني رسول إرجان سنتلف مصدق لما معكم كتاب سني وجنجيرو خان خان لغو إرجانكم لما تقرتي مالي قرتي أتي خرر نجرتو أكا خبيرة قريبة خبيرة قول له إذا ما قرتي خرر والباس أبيه أكا خنجن وانا تديمتم كان خلوهم إرجانك كسيو سلف لا تؤمنون بي أكدت أمنتني جنة أنبيوتهم دراو بالله مفوني سن كيس عيسى نس كيس جري نبي محمد يتيان يو خطاب فكنيا نبي محمد سنو في عيسى را بالله نرافو رميجر أكدت أمنت وقول سا خطاب خيرنا دوم سوق لا تؤمنون به أكدت أمنت ولا تنصرنه أكيس أبتمسي تنمل جنب بالله مرافوني قال نجي ربي سبحانه وتعالى أأقررتم سبتشيفتني دبيتا وأخذتم على ذلكم إصري دوبا قرتي فورتني دوبا خنرتي بالله خي نرى فورتني جين جي دوبا ربي سبحانه وتعالى أبو سبتشيفتني بالله خي خنين إسني ودخل نرى فورتني أهدي دي مال جنين إسانس مال دي بسني فانبيان هندينو قالوا أقررنا يا ربي خينيا إيه سبتشيفني وانا تيتتن ملتيسيني إيه سبتشيفني جنين وقوسا مال جيتو قال فاشهدوا ربي مال جينا مس قال نجي ربي سبحانه وتعالى فاشهدوا رقابا وأنا معكم من الشاهدين دبيت رد أنا اللي نسيني وجه رقابا رقابا هذا جين جيتو كثير رقابا رباني بالله ما خنا فرنة نوفته جني أنبياء ممكن وكنا فرته ديرك مربي سبحانه وتعالى إيه ديرك مربي بقى إسري إسري يقول جنجانو إسري أنتم بر بالله ما قدر هذا بالله ما جبر هذا إسري أنتم ميثاقي في إسرين خبطوا رجب إسري تن بالله ما بيخزين أنتم خنا فرنة جنجي إسان وكنا سبتي سنية تيجي إيه خنا جيلبا فمن تولى نمني جرجل أمل إيه بعد ذلك إيه بعلم خناتي نما بعلم خن إيه بعلم سيني نمني جرجل يجي بعلم خنات دلو ديسه إيه يو جرجل فأولئك هم الفاسقون ورسوا فاسقا جتشودا قرته دبته جدبا دوبا قرتي عبد الله بن عباس فا ويت دبته ما بعث الله نبيا من الأنبياء إلا أخذ عليهم الميثاق. أنبياء تكلين إرجو ربين إرجيو بالله من رافور ملنتا مال جير لئن بعثت محمدا تكاو محمد إرجي تكاو بيسني جلسا قرامه أكيد ساتهم ستا. أما اللي نيجا بالله ما قرته أمة ساتر ربي سبحانه وتعالى رافوره يوم محمد كنين إرجوته نجا الرحمن نسرت هاجراته إسني جر لبون جرتا أكيد أمنتا أكيد ساتهم ستا. كان جير ربي بالله مرافوره جندوبا. خان دوبا قابتوكو عمر بن الخطاب قال ربي عليه الصلاة والسلام رفع مال جير يا رسول الله يا أبو قرتي نين رفع جين قرتي وبلي سخي يقرأ قريزة راتي تقرأ رفع إيه دبي قرتي جوامع ودبي يجبدو توراة الراتات دبي بريدو دكا كتاب توراة الرات تواهم دول كوت يجتو قناة بيجي مي كتابه وانين كتبت لك توراة الرافي ديسان أرانتن وان أجايبات سيقال أما بل وان إنجيل كيس يجيرو توراة كيس يجيرو لا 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 كيف أما أبو كتابه سمي سر في دوي جين وان أجايبات جين جوامع جيب بر دبي أنا لا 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 يصير عمر بن الخطاب بر يا أبا محمد. فتغير وجه رسول الله صلى الله عليه وسلم فولير قال ربي جديرة مالجن عبد الله بن ثابت مالن جين جدو عمر بن الخطاب كان يا بوتي وان فولير كما ربي خنا خيس يجرو فولير كما ربي خنا نغرتو هين صلى الله عليه وسلم. عمر مال جدو قوسن فولير كما ربي كما كسل لالتي فولير كما ربي جديرة ما يتور كدو مال عمر بن الخطاب لما هريفا به رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد رسولا جيبا حركة خلي به أبو ربي ربي تو جالن إيه ربي ربي تو جالن إسلامنا دينا خيني تو جالن محمد أمال إرقما ربي تو جالن جيدوا دو إرقا ربي عليه الصلاة والسلام فولي سائفي دوا وان جيدوا إرقا ربي عليه الصلاة والسلام والذي نفس محمد بيده والله إذا لبونتي يهرك ساجرتون كخده لو أصبح فيكم موسى عليه السلام يوني في قرتي موسى أران تناسجراته ثم اتبعتموه وتركتموني نديفتني موسى جل ديمتا والله لضللتم جلتني جرتن جلبا إنكم حظي من الأمم وأنا حظكم من النبيين. أنا قود خيس الخربين أسنيف نقود إسن اللي قود خي خربين أنبيوتهم دراو نافس قودي هنا ربنا كنجي أنبياءهم دراو بالله مقبول يوني في أنبياء تقو إسن لف والكتاب خيس نقوم أكدت أمن تنجنة إيه إيه لا أكدت أمن تنجنة خنا جين سنيفو كتاب خيس القرآن في حديث الإفتني namni gari gari waan biraa barbaada jecha gartee hayyootaa fa'aa guujaniin quraana kanarra jecha hayyootaa tokko dhaggeeffadhu guujan seenaa maarree takka fa'aa guujan tanaaf gurra baq jee dhaggeeffatan na akkas ta'uu qaba jecha rahmaan kana dhaggeeffachuudhaatu nu maleetu akkana jedha rabbi alayhi salaam laa tas'aluu ahla alkitaab an shay'in فإنهم لن يهدوكم وقد ضلوا واتكلي وان قجلتم راهن كافتنا وراهن كتاب اخر إسان كون إسن قجلتني درينو جلتني جل نمي جل إسن قجل أمو إسن يوني في دوغات دوغوم ستر ديرته باطل خان تكاو ورته نخجيب سيفتن حق ثاني وإنه والله لو كان موسى حيا بين أظهركم ما حل له إلا يتبعني ودو موسى اللي جراته والله أنا مجلد يمجي ربي عليه الصلاة والسلام سنر رأي قلت أنبياء هندنو أكنت نعمتها كانت نعمتها يوني في أنبياء فت أنبياء فت جراته يجو يو نبي محمد جل عليه الصلاة والسلام زمان النبي محمد كيس جلن ديمن دو قلت نجلتها يجو دو بالله وسن جيجي دبا فغير دين الله سبوت وان دين ربي انتهين كان يبغون بربادني إيه أفغير دين الله وان دين ربي انتهين Yabquuna barbaadanii je waan diin rabbiin ta'in kan. Maal baana? Laal dhugaa yaa miskiin. Nama diin rabbii kana diin caalaa diin islaamaa kana dhiisee diin rabbii filatamaa kana dhiisee waan biraa barbaadu. Abaluu maalti? Maarree maalti? Hayyichisa maarree jee jecha hayyootaa kana jala deddeebi. Sanama diin rabbiin tahin kana waan diin rabbii kana ta'e yabquuna barbaadanii jedha. Wallahi hayyuun hayyuu olii rabbi subhaanahu wa ta'ala. Jechi jecha ol mi'aawu jecha khaaliqaati rabbi subhaanahu wa ta'ala. وله أسلم ربي في إسلام يجرى من في السماوات وأن سمي تربني في والأرض دتشي خيس يجرون ربي في إسلام يجرى. إيه؟ هندي سانة إسلام يجرى. دبا قرته إسلام يجرى. طوعا وكرها قانس قالي ربي ولا يجرى. طولان كما لا يكون فان طولما. وكرها كانس دركين عن إسلام يجرى. فيتو قجل فيتو جلت دركين. هانا أجي جوتشي أما فيتو دركين فراتوس طولان فراتوس ما ليش خانس طولان خان دركين عنيس إسلام يجرى وأنا سمي بدي شيء كما لا كان فان طول ماني خلنا مو من ما هم دركهم ما فور إبه وإليه يرجعون إنسان هم دينه خطولاتيس خان قتي دركيديس قوم ربي سبحانه وتعالى دي بيدي هكا قادسا هكا مخا هكا دقا كل إنسان ربي قبل ولله يزيد من في السماوات والأرض طاعا وكرها وظلالهم بالغدو والآصال دبا ربي سبحانه وتعالى ربي سجود وأنا سمي في ذلك غيث يجرو طول جتشا ربي سجود طولان خالص دركمان دركمان نرجع واجبا نرجع أما واجبا خان صلاة واجبا دركمان سلسلة جسامة قاد سنينيس جنما في قلقلة كنا صلاة أكن وهم تني صلاة نجي دبا خناجي ربي سبحانه وتعالى سخن ربي خنا قرتي ربي كره وهم دين ويسا سلام إسلام خنا ديسني دين سا خنا ديسنيتي أجيلتم وان براخي سبر بعدني والله نمم لي ربي سبحانه وتعالى أبدا هملتو جي يجدو إيه أبدا هملتو جي دبين تندو أجلت العمل إن شاء الله بارك الله فيكم.